بلال، سڀاڻي جو سوير تون اسان جي ڳوٺ نڪري وڃجان، پر هڪڙي ڳالهه ياد رکجان، رستي ۾ توکي ڪير ڏسي نه. سڀني کان نظرون بچائي ڪري تون اتي پهچجان. فيصلي ٿيڻ جو انتظار ڪجان ۽ پوري پوري جاچ ڪري پوء نڪرجان. خبر ته پئي ته فيصلو خيرن سان ٿي وڃي ٿو يا هڪ ٻئي کي چيري ڦاڙي سٽن ٿا. ٺيڪ آهي ادا اوٺا، مان سڀاڻي سويري نڪري ويندس. ناشتو به وڃي ڪنهن واٽ جي هوٽل تي ڪندس. سڀاڻي سڀ شيطان جا گرو وڃي اتي گڏ ٿيندا. خدا خير ڪري. باقي غفار خان جو بچڻ محال آ. جيڪڏهن تون هلين ته پوء گڏجي نڪرون ادا اوٺا. نه، مون کي ٻئي طرف وڃڻو آهي. تون ڪنهن طرف ويندين ادا اوٺا؟ هڪ اڌورو ڪم رهيل آ، جنهن کي وڃي پورو ڪندس. ڪٿي تون ربن کي ڇڏائڻ لاء ته نه ويندين؟ ها بلال، مان ربن کي ڇڏائڻ جي ڪوشش ڪندس. جيڪڏهن توهان ڏينهن جو حاڪم خان جي ڳوٺ ۾ داخل ٿيندؤ، توهان کي اهي زنده ڇڏي ڏيندا؟ بلال، هن وقت ڪمال خان ۽ حاڪم خان جو پورو پورو خيال غفار خان کي ختم ڪرڻ جو هوندو. هو پنهنجي پوري طاقت ساڻ ڪري هوڏانهن نڪري ويندا. مون کي پوري پڪ آهي ته هڪ ٻه ماڻهو ربن جي پاري لاء ضرور ڇڏيندا. انهن کي پورو ڪري ربن کي ڇڏائڻ مون لاء ڪو مسئلو نه هوندو. جيئن توهان کي مناسب لڳي. تون پنهنجو خيال ڪري ان طرف نڪري وڃجان. باقي منهنجي لاء پريشان نه ٿجان. مان حاڪم خان جي ڳوٺ جي گهٽي گهٽي کان واقف ٿي چڪو آهيان. مون کي ڪٿان ڳوٺ ۾ داخل ٿيڻو آهي، ڪٿان ناهي ٿيڻو، اها مون کي سڄي خبر آهي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.